नाजरीन आदाब। डॉक्टर स्पीक ऑन कोविड-19 का आज का ताज़ा शुमारा लेकर मैं आपका मेज़बान फ़ैयाज़ अहमद फ़ैयाज़ आपकी खिदमत में हाजिर। नाजरीन, आप जानते हैं कि इस प्रोग्राम की वसातत से आप नामवर डॉक्टर्स से कंसल्टेशन हासिल कर रहे हैं। जैसा कि हमने कल ही आपको बता दिया था कि यहाँ पे आज नामवर डर्मेटोलॉजिस्ट, असिस्टेंट प्रोफेसर डिपार्टमेंट ऑफ डर्मेटोलॉजी, SMHS हॉस्पिटल GMC श्रीनगर, डॉक्टर शाजिया जिलानी साहिबा मौजूद रहेगी। बिल्कुल यहाँ पे तशरीफ़ रखी हुई है हमारे स्टूडियो में। डॉक्टर शाजिया जिलानी साहिबा, आपका खैर मकदम है हमारे शो में। शुक्रिया फयाज साहब, हमें यहाँ दावत देने के लिए। जी, तो जैसा कि आप नाज़रीन जानते हैं कि जो हमारा प्रोग्राम है, इस प्रोग्राम की वसातत से आप कंसल्टेशन हासिल करते हैं हमारे डॉक्टर साहब से, और हम जो 2 फ़ोन लाइंस आपके लिए रखते हैं, मुहैया रखते हैं, वो दो फ़ोन लाइंस के नंबरात हम आपको एक दफ़ा फिर बताना चाहेंगे। वो नंबरात हैं 019424818113 और अगला नंबर है 019424811832। हमारी आपसे गुजारिश है कि आज के इस प्रोग्राम में आप बिल्कुल सब्जेक्ट से रिलेटेड सवालात पूछिए। जो हमारे मेहमान हैं डॉक्टर शाजिया जिलानी साहिबा, बिल्कुल महारत रखती है डर्मेटोलॉजी के हवाले से, एक नाम कमाया है इन्होंने एक प्रैक्टिस के हवाले से। उसी रिलेटेड सवालात पूछिए। यानी जो कोविड-19 है, कोविड-19 और डर्मेटोलॉजी का क्या आपस में मेल है, उस सिलसिले में सिम्टम्स के हवाले से या इसके बगैर भी अगर आपको और भी कुछ मामलात हैं और भी कुछ इश्यूज़ हैं डर्मेटोलॉजी के रिलेटेड, स्किन के रिलेटेड, वो आप पूछ सकते हैं। बाज़ाब्ता आज के प्रोग्राम का खैर मकदम प्रोग्राम का आगाज़ करते हैं। डॉक्टर शाजिया जिलानी साहिबा, ये बताएं, ये जो कोविड-19 की वबा पिछले हम 1-1.5 साल से हम जूझ रहे हैं, तो ये जो शोबा आपका है डर्मेटोलॉजी का शोबा, तो किस तरह का इम्पैक्ट पड़ा आपके इस शोबे पे? अगर हम देखें कोविड-19 का इन जनरल सरसी मतलब पूरी दुनिया पर इसका असर पड़ा है जी। अगर हम डर्मेटोलॉजी के हिसाब से देखें, डर्मेटोलॉजी के पेशेंट्स जो होते हैं वो 2 कैटेगरीज में आप डिवाइड कर सकते हैं। कुछ होते हैं जिनको सीरियस इश्यूज होते हैं, उनको आना ही आना है हॉस्पिटल, जैसे कि जो पेशेंट्स हैं हमारे जिनको हम हॉस्पिटलाइज करते हैं। लेकिन कुछ ऐसे पेशेंट्स होते हैं जो डिले करते हैं अपने सिम्टम्स। कोविड की वजह से बहुत सारे ऐसे पेशेंट्स हमारे हैं जिन्होंने बहुत अपना ट्रीटमेंट डिले किया, इस हद तक कि उनका वो इस लेवल पर पहुंचे कि जब वो हमारे पास आए उनको कॉम्प्लिकेशंस तक हो गए। लाइक अगर मैं आपको बोलती हूँ, हमारे कुछ पेशेंट्स हैं वो डोज लेते हैं, मंथली डोजेस लेते हैं, वो हमारे पास 6 महीने के बाद आ जाते हैं। डॉक्टर साहब देखिए, अब उनकी कंडीशन बिल्कुल वहीं पर पहुंच गई थी। अगर हमने कहीं से स्टार्ट किया है तो वो अगर कहीं 50% उनकी बीमारी सही हुई थी, लेकिन फिर वो वापस उसी 0 पर 10% पर हमको वापस स्टार्ट करना पड़ता है। या अगर OPD के हवाले से देखा जाए, प्री कोविड एरा में हम अपने डिपार्टमेंट में एक यूजुअल OPD में 600, 700, 800, 900 पेशेंट्स देखते थे। अगर हम देखेंगे अब कोविड के एरा में ये नंबर बहुत कम हो गया। लोग अपनी स्किन कंसल्टेशंस के लिए हॉस्पिटल नहीं आना चाहते थे क्योंकि वहां पर इन्फेक्शन हुआ होता था। डॉक्टर शाजिया जिलानी साहब, आपके साथ और भी बात करेंगे, एक वक्फे के लिए रुकते हैं। पढ़ता है, खेलता है, झूलता उछलता है, दौड़ता कभी कभी दौड़ कराता है, आगे आगे बढ़ता है इंडिया, अमूल दूध पीता है इंडिया। क्या आप जानते हैं कि जम्मू और कश्मीर में जो लोग कोरोना की वजह से फौत हुए, उनमें 93% ने कोविड वैक्सीन नहीं लगवाया था। अब ये बात साफ तौर सामने आ गई है कि आबादी के बड़े हिस्से को कोविड तो हो गया, मगर वैक्सीन की बदौलत सख्त और खतरनाक शक्ल इख्तियार नहीं कर पाई, वो अपने ही घरों में ठीक हो गए। कोरोना को कंट्रोल करने के लिए दुनिया भर में इस वक्त वैक्सीन ही हमारे सामने वाहिद इलाज है। झूठी खबरों और अफवाहों पर कान धरने की बजाय हम सब वैक्सीन लगवाने के सिलसिले में साथ साथ हैं। सही मालूमात काबिल एतमाद जराए से ही हासिल करें। कुछ अरसे से एक कोट सर्कुलेट हो रहा है सोशल मीडिया पे कि वैक्सीन लगवाने के 2 साल के अंदर इंसान की मौत हो जाएगी। जी, फॉर एवरीबॉडीज क्लैरिफिकेशन, दैट कोट इज इंटायरली फेक। याद रखिए, जितनी जल्दी ज्यादा से ज्यादा लोग हिफाजती टीके लगवाएंगे, उसी से हम सब कोविड से महफूज हो पाएंगे। कोरोना के खिलाफ हम सब एक साथ।
नाज़रीन, आप इस वक्त देख रहे हैं दूरदर्शन केंद्र श्रीनगर की खुसूसी पेशकश डॉक्टर स्पीक ऑन कोविड-19। आपको बताना चाहेंगे कि जो हमें आज अभी अभी आदाद शुमार मिले हैं हेल्थ एंड मेडिकल एजुकेशन डिपार्टमेंट की तरफ से रिगार्डिंग कोविड-19, वो इस तरह से हैं कि 259 यानी 259 केसेस नए आज जम्मू कश्मीर में नमूदार हुए हैं। और रिकवरीज़ की अगर बात करेंगे, अगर उन बीमारों की बात करेंगे जो रिकवर हुए हैं अस्पतालों से, जिनको रुखसत किया गया है घर, वो 549 यानी 549 हैं। बदकिस्मती से 6 डेथ्स वाक़ा हुई है। लेकिन ये जो केसेस की तादाद में कमी आती देखी जा रही है रोज़ बरोज़, जैसा कि हमने बिल्कुल हम हमेशा कहते आए हैं कि ये सिर्फ जो हमारे डॉक्टर साहिबान हैं जो फ्रंट लाइन पे काम करते हैं, जैसे आज हमारे पास डॉक्टर शाजिया यहाँ पे तशरीफ़ रखी हुई है, इन्हीं डॉक्टर्स की देन है और इन्हीं डॉक्टर्स की कोशिशों की वजह से मुमकिन हो पाया है कि इस वक्त जो तादाद है केसेस की वो बिल्कुल कम है और डेथ्स में भी कमी देखने को मिल रही है। लेकिन एक बदकिस्मती की बात ये रोज़ परसों भी हमने कहा था प्रोग्राम के ज़रिए से कि जो अवाम है, जो पब्लिक है, जो पुराने ज़ख्म होते हैं जल्द भूल जाते हैं। अभी वो ज़ख्म ताज़ा ही है कोविड-19 के हवाले से अगर हम बात करेंगे। लेकिन अगर हम इस वादी कश्मीर की बात अगर करेंगे, दूर दराज इलाकों की अगर बात करेंगे, देखेंगे लेकिन जो SOPs है जिन पे कहा जा रहा है कि SOPs पे अमल कीजिए, SOPs पे कम अमल किया जा रहा है। जैसा कहा गया पहले, एक अपील की गई, हमारी जो शख्सियात है, उम्र रसीदा शख्सियात है, हमारी वो शख्सियात जो बिल्कुल रेप्यूटेड है यहाँ पे जम्मू कश्मीर में, उनकी तरफ से ये कहा गया कि नहीं जी, आवाम को अपील कीजिए प्रोग्राम के ज़रिए, उनको बता दीजिए SOPs पे अमल करने के हवाले से, मास्क का इस्तेमाल, सैनिटाइज़र का इस्तेमाल और साबुन का बार बार साबुन से हाथों का बार बार धोना। तो ये चीज़ें इन पे अमल पैरा होने से हम वाकई तौर हमें नजात मिलेगी कोविड-19 से। पहली कॉलर हमारे साथ इस वक्त मौजूद है, निगहत साहिबा है, फतेह कदल से बात करना चाहती है। अस्सलाम वालेकुम। मगर पत गए डॉक्टरस तम दोप इत कशर इलाज तो कोर कशर इलाज कह डॉक्टर तम तुत दवा पा गाबाविट गोल्ड खोन तो बे दुनस गाबाविट ब्याख यह दवा अस मथुन मगर तमो गयस वारिया फर्क मगर तम वनकन बे चार बे रुद अत दाग त निगहत जी तुम रोजो लाइन पे डॉक्टर साहब दिन तुम जवाब तुम यम यसन क्या प्रश्न जी। बिल्कुल निगहत जी मे वन तो अत कोता टाइम गो तुम अत कस गई कोता टाइम ज़रियत ठीक ये पेशेंट अमिस वंस क्या 60 कोता वनो 60 इयर्स बिल्कुल निगहत जी यह इम्पॉर्टेंट सवाल मे तुम वो एज क्या पेशेंटस अगर यह मालदार रोजान नेरान अगर यह 40 वहरिस इंसानस नेर अमिच यह पेन यह चार हुक बर्निंग सेंसेशन सह रोजान मान तो तुम रेत 2 रेत 3 रेत यीचा वंस ज्यादा गसान पेशेंटस मान तो अगर 50 वुहर इंसान या 60 वुहर इंसान तमिस यह मालदारिच दाग थोड़ा ज्यादा टाइमस रोजान एट द एज ऑफ 60 हेकान पेन मे बी 3 months 4 months 5 months तो रोजित अत वनान पोस्ट जोस्टर न्यूरालजिया अम खतर बाज़ाब्त दवा यम दवा सेफ तो यम दवान कालस पे खेन मे बी रेत 2 रेत योतान यम नर्व्स बेसिकली रीजेनरेट गसन वार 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 गस यमन यह दाग या अत वनान अत बार या चार यह गस वार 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 फर्क अत जी। निगहत जी तुम बूझो जवाब कि तुम वो यह कोशर इलाज कत करो तुम पन्निस अत सवालस मज बेहतर गयो कि यम जरिए कोशर पतमिस जमानस मज आम कत आसान मगर अजकिस वक्तस मज लेटेस्ट एज वनकस ज्यादा इन चीज़न कुन ध्यान दिन जरूरत कह तो नुसरत जी ब्या कॉलर लाल बाज पे कत कर अस्सलाम वालेकुम नुसरत जी वनु क्या वालेकुम अस्सलाम जी बताइए क्या पूछना डॉक्टर साहब से बात करनी थी। मेरी नेक है लेफ्ट साइड से, इसमें बहुत इचिंग होती है पिछले 5-6 मंथ से। बिल्कुल नुसरत तो इसमें कैंडिड भी मैंने यूज किया था ऑइंटमेंट, फर्क पड़ती है थोड़ी, फिर उसके बाद और वापस आ जाता है। कुछ ऐसे मतलब छोटे छोटे दाने निकलते हैं, उसके बाद उसी में बहुत इचिंग होती है, फर्क पड़ती नहीं कुछ भी किसी चीज से। बिल्कुल नुसरत जी मैं क्वेश्चन पूछना था कि इसको क्या करूँ।
نصرت جی مے ون تو یہ ہر وری نیران کہ یہ نہ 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 اس سال پہلی بار گۄڈنِچ لٹہِ حظ درٛاو ٹھیک یہ صرف گردن پٮ۪ٹھٕے کِنہٕ یوت لیفٹ سایڈ گردن طرفہٕ بالکل مے ون تو یُتھُے تُہۍ تاپس منٛز بیٚہوان چھُو یہِ ما چھُو تۄہہِ باسان یہِ زیادٕ اَمہِ سۭتۍ تَتُر یا کشُن زیادٕ بالکل تاپس منٛز چھُنہٕ فرصتٕے یِوان بیٚہنَس ٹھیک اتھ ما چھُ اتھ یُس یہِ تۄہہِ یہِ دانہٕ ہِکۍ چھِ درٛامٕتۍ یہِ ما چھُ گولٲیی سان یا کینٛہہ اتھ یُس یہِ چھِ لۄکٕٹۍ لۄکٕٹۍ دانہٕ نیران تٔتھۍ چھُ کشُن نہ واریاہ یِوان ٹھیک کھجلی ختم ہو جاتی پتہٕ چھِ تَتھ کرٛیل ہی بیٚہوان تہٕ گژھان چھُ فرق مگر پھر آگے آگے بڑھتا ہے چھُ برونٛٹھ برونٛٹھ پکان ہیوٚر کُن یا بۄن کُن ییٚمہِ سایڈٕ لیفٹ سایڈ رایٹ سایڈ تہٕ بڑھتا ہی جاتا ہے یہِ ما چھُ تۄہہِ بیٚیہِ کُنہِ جایہِ تہِ درٛامُت کہِ صرف گردن پٮ۪ٹھٕے یوت چھُ اتھ خٲطرٕ ونہٕ بہٕ یِمن اکھ چیٖز بیسِکلی یُس ایز اے ڈرمٹالجسٹ اسہِ موسٹ آف د پیشنٹس یِوان چھِ تِم چھِ صرف یِہوے ونان کہِ کشُن ہسا چھُ اکھ ڈرمٹالجسٹ تٔمۍ سٕنٛز یُس نظر چھِ سۄ چھِ واریاہ ضروٗری کشُن چھُ واریاہ ٹایپٕکۍ دانہٕ چھِ واریاہ ٹایپٕکۍ اگر تُہۍ اکہِ پھِرِ ڈرمٹالجی ڈپارٹمنٹ یِیِو تتہِ ہٲیِو اسہِ سانہِ اکہِ نظرِ سۭتۍ ہیٚکہِ اسہِ فِکرِ تٔرِتھ کہِ یہِ کمہِ ٹایپُک چھُ بعض وقت بہٕ ٲسٕس تۄہہِ توے ونان تاپہٕ سۭتۍ ما چھُ گژھان گردنہِ پٮ۪ٹھ امہِ ٹایپٕکۍ نِشان نیرٕنۍ یا ہیٚکہِ سُہ تاپٕچ ایلرجی ٲسِتھ یا اگر تُہۍ ونان چھُو دۄہ کھۄتہٕ دۄہ چھُ یہِ بوٚڑ گژھان پھیلان سُہ ہیٚکہِ انفیکشن ٲسِتھ عموٗمن چھُ آسان اتھ جایہِ پٮ۪ٹھ فنگل انفیکشن چھُ ہٮ۪کان ٲسِتھ تتھ چھُ پیٚوان اسہِ ضروٗری علاج کرُن تاکہِ یہِ گژھِ نہٕ باقٕے جاین سپریڈ کینٛہہ اگر نہٕ اتھ ٹایمس پٮ۪ٹھ یی علاج کرنہٕ یہِ ہیٚکہِ زیادٕ پہنس بٔڑِتھ یِمے 2-4 کنڈِشنز چھِ یا ٲرق چھُ کٲنٛسہِ یِوان تمہِ سۭتۍ چھُ ہٮ۪کان گٔژھِتھ یا کینٛہہ آرٹِفِشل جیولری لگٲو کٲنٛسہِ پیشنٹن تٔمِس تہِ چھِ ہٮ۪کان یِمو چیٖزو سۭتۍ ایلرجی گٔژھِتھ چاہے سُہ ایلرجی آسہِ انفیکشن آسہِ تتھ چھُ پیٚوان اکھ نظر دِنۍ اسلیے کرٕ بہٕ تۄہہِ ایڈوایس کہ تُہۍ کٔرِو اسہِ کُن رجوع اکہِ پھِرِ ہٲیِو اسہِ أسۍ دِمو نظر کیٛاہ دٔلیٖل چھِ تمی حساب ہٮ۪کو أسۍ اتھ ٹریٖٹمنٹ دِتھ نصرت جی تۄہہِ آو وننہٕ زِ تُہۍ یِیِو ڈرمٹالجی ڈپارٹمنٹ SMH ہسپتال سرینگر ڈاکٹر شازیا کرِ تۄہہِ علاج تتہِ نمبر 1 تہٕ نمبر 2 یۄس تۄہہِ کتھ ؤنِو زِ تاپس بیٚہنس چھنہٕ فرصت یِوان مگر مےٚ باسان تاپس بیٚہنہٕ خٲطرٕ چھُ ہنا وقت کڑُن تہٕ اگر تاپس بیٚہنہٕ سۭتۍ تۄہہِ یہِ پرابلم گژھان چھِ یُس زن یہِ سِکنٕچ پرابلم چھِ امِچ نشاندہی چھِ ضروٗری ڈاکٹر صٲبن ضروٗرت دوٚیِم کتھ یُس زن أسۍ وٕنکیٚنس کووِڈ وبا مٔنٛزۍ گُزران چھِ حظ اتھ یُس زن أسۍ پننِس پانس منٛز یہِ اِمیوٗنٹی بڑاوٕنۍ چھِ اتھ منٛز چھِ واریاہ محرِکات واریاہ چیٖز چھِ اسہِ اتھ منٛز ضوٚرتھ کھٮ۪نس چیٖزس منٛز باقٕے چیٖز نِندٕر چھِ کرٕنۍ باقٕے چیٖز یِتھے کٔنۍ چھُ تاپُک تہِ اکھ کُنہِ حدس تانۍ ابل دخل تتھ منٛز بہرحال امہِ خٲطرٕ تہِ گژھِ وقت کڑُن بیاکھ اکھ کالر چھُ مشتاق احمد صٲب اسہِ نِش بسپورِ پٮ۪ٹھ چھِ کتھ یژھان کرٕنۍ السلام علیکم مشتاق صٲب ہاں مشتاق صاحب آپ تک ہماری آواز آ رہی ہے کیا پوچھنا چاہیں گے ڈاکٹر صاحبہ سے السلام علیکم وعلیکم السلام جی مےٚ اوس ڈاکٹر صاحبس ونُن زِ ونٛدس چھِ مےٚ اکثر کلس حظ یہِ ڈینڈرف وۄتھان زبردست اہن حظ اہن حظ آ بیٚیہِ چھُ مےٚ کشُن یِوان ونٛدس رٮ۪تہٕ کالہِ چھُ آسان ٹھیٖک تۄہہِ چھُ حظ مشتاق صٲب یہِ صرف کلسٕے یوت کِنہٕ بیٚیہِ تہِ چھُ کُنہِ جایہِ پانس سیٖنس یا بۄمن نِش ما چھُ نیران نہ کلسٕے یوت حظ کلسٕے یوت اچھا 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 ٹھیٖک اتھ خٲطرٕ چھُ مشتاق صٲب 2-3 سمپل سلیوٗشنز ونہٕ بہٕ تۄہہِ اگر تۄہہِ ونٛدس یہِ زیادٕ چھُ گژھان سُہ ہیٚکہِ ٲسِتھ ڈیوٗ ٹُو ڈراینس تہٕ تۄہہِ پزِ کٲم کرٕنۍ سمپل چھِ آسان اینٹی ڈینڈرف شیمپوز یِم تۄہہِ اوور د کاونٹر تہِ ہٮ۪کن مِلِتھ یا آن د پرسکرپشن آف ا ڈاکٹر ہٮ۪کن تۄہہِ مِلِتھ تِمن منٛز چھُ کیٖٹوکونیزول یا زنک پایرتھرون آسان سُہ چھُ اتھ یُس یہِ سکیلنگ چھےٚ گژھان یُس تۄہہِ کشُن چھُ یِوان کُف چھُ کھسان تتھ چھِ تمہِ سۭتۍ واریاہ فرق ہٮ۪کان یِتھ دوٚیِم کتھ اگر یہِ ونٛدسٕے زیادٕ چھُ گژھان تمیُک ہیٚکہِ یہِ تہِ اکھ وجہ ٲسِتھ کہِ تۄہہِ چھےٚ سکیلپ یُس تۄہہِ یعنی کلٕچ ژم یۄس چھےٚ تۄہہِ سۄ ہیٚکہِ واریاہ ڈراے ٲسِتھ تتھ گژھِ منٛزٕ منٛزٕ اویلنگ یِن کرنہٕ بیٚیہِ ریگیولرلی شیمپوٗ سۭتۍ کلیٖن کرُن تہٕ اتھ منٛز ونو بہٕ تۄہہِ بیاکھ اکھ کتھ تہِ یُس واریاہ امپارٹنٹ چھِ وایل یُتھُے تُہۍ شیمپوٗ لگاوان چھُو شیمپوٗ گژھِ کلچہِ ژمہِ پٮ۪ٹھ کینٛہہ ٹایم روزُن یعنی تتھ چھُ کانٹیکٹ ٹایم واریاہ ضروٗری یہِ چھُنہٕ کرُن کہِ کلس لگوو شیمپوٗ تہٕ سۭتی تُل تھوٚد کم از کم 5-10 منٹس چھُ یہِ کلچہِ ژمہِ پٮ۪ٹھ تھاوُن تاکہِ یُس اتھ منٛز یہِ دوا چھُ سُہ کرِ اثر تہٕ تۄہہِ گژھِ فرق مشتاق صٲب تۄہہِ آو وننہٕ زِ کیٹوکینازول چھُ کُف ختم کرنہٕ خٲطرٕ واریاہ اصل دوا سُہ پزِ استعمال کرُن ناظرین دیکھتے رہیے پروگرام ڈاکٹر اسپیک آن کووڈ-19 وقفے کے بعد پھر حاضر خدمت ہوتے ہیں ممی کی چھٹکی ڈیڈی کی گڑیا پل میں جو بھر دے خوشیوں سے دنیا کھٹی میٹھی باتیں مستی ملاقاتیں دل میں بسی سب کے اس گھر کی بیٹیاں ہر گھر کے ہر دل میں بسا امول تازہ ہمیشہ فریش اس گھر کی بیٹیاں خوش ہے یہ
आसमां जमीन हर तरफ छाए हैं हम ये ऐसी कूल है अपनी कहानी झिल करके जीनी जवानी चलने दे बस दिल की मनमानी I'm cool chill your bill I'm cool chill your bill I'm cool chill your bill। नाजरीन, आप इस वक्त दूरदर्शन केंद्र श्रीनगर के स्टूडियो से बराह रास्त नॉर्मल डर्मेटोलॉजिस्ट डॉक्टर शाजिया जेलानी से कंसल्टेशन हासिल कर रहे हैं। हमारे साथ सोनावारी से एक कॉलर इस वक्त लाइन पे मौजूद है, हाजी मोहम्मद साहब। अस्सलाम वालेकुम, क्या छु यसा है सब जानून? हेलो, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। वन तो हाजी साहब क्या छु यसा जानून? हाँ सर, सबसे पहले मैं सबसे पहले मैं आपका डॉक्टर स्पीक प्रोग्राम का, लाइव प्रोग्राम का तहे दिल से शुक्रिया अदा करता हूँ। शुक्रिया और नवाज़िश। डॉक्टर साहिबान से मैं बहुत खुश हूँ कि ये आम लोगों को तमाम मसाइल से रोशनास कर रहे हैं। शुक्रिया। हाँ, अर्ज ये है जनाब फयाज साहब। जी बताइए। हाँ, मेरे भाई का हर साल खुजली आती है, कशुन जी जी इलाज करा पत दोबारा बे प्रत वरी मौसम सरमास मन तो करियो हाजी साहब जबरदस्त पत बलान हाजी साहब चीज न टोटल नहीं सिर्फ खुश कशुन। ठीक जी जी कुछ पूछना तो नहीं है डॉक्टर साहब? आप मुझसे पूछ सकते हैं। हाजी साहब मैं वन तो तिमन क्या छ वंस जनाब वंस क्या छ तिमन वंस एज कता छ हाजी साहब तिमन? 79 छ 79 सर। बिल्कुल मैं वन तो तह वनो इछु सिर्फ खुशक कशुन इवान तो 79 अहनज आप बिल्कुल मैं वन तो इछु सिर्फ खुशक कशुन इवान तो अत सच छ न नेरान क्या ती वनो टोटल खुशक कशुन टोटल खुशक बिल्कुल मैं वन तो हाजी साहब यम छ दवा बे के खवा न दान न का चीज न टोटल नहीं के खुशक कशुन। ठीक तह वनो मौसम सरमास मज छ ज्यादा पहनस बिल्कुल हाजी साहब बिल्कुल अगर ये ठीक बुझू जवाब बुझू हाजी साहब बुझू जवाब डॉक्टर साहिबा वनन तो जवाब वन हस बुझू जवाब बिल्कुल जी बताइए। बेसिकली अत मज क्या छु आसान एट द एज ऑफ 79 इछ वारिया मतलब एज 60 70 80 अत मज चम पन ऑयल्स कम प्रोड्यूस करान विद एज चम गसान खुशक तथ वनान जेरोसिस अख हेक सु वजह सत कि यमो वन इम्पॉर्टेंट पॉइंट कि यह मौसम सरमास मज ज्यादा पहनस हर वरी यह गसान सह हेक अख वजह सत। दुयम करान यथ वैस मज फयाज साहब जन मानतो तुम अगर पेशेंट यमो वोन हालांकि यमो वोन कि दवा तम खेवान क्या वारिया दवा पेशेंट्स खेवान तिमन दवहो की वजह सत या तिमन हिंद साइड इफेक्ट्स के वजह सत हेकान गसित। ब्याक कत विद एज सन ऑर्गन्स कम काम करान इथे पे सन किडनीज वगैरह यम तिम तो हेकान कर। तो अगर उमन KFT सह उमन चेक करन यथ वैस मज इनफैक्ट यथ वैस मज वनान कि चमि हुंद कशुन इन अलामत मनतो तुम अस वुचान अगर चमि कशुन यथ वैस मज सह हेकि अंदरूनी कह प्रॉब्लम खुदा रचन कह तो प्रॉब्लम हेकि या अगर यमन चम खुशक यम हेकन बह वन सिंपल सोल्यूशन अगर यम पन यह सोप करान यूज सह गई मॉइस्चराइजिंग सोप नरम पहन सोप सह ज्यादा यथ मज हार्श सोप्स यथ वनान तिम अवॉइड करने बे स्रान करने पत मॉइस्चराइज करें पन स्किन या सिंपल ऑलिव ऑयल जैतून तेल दैट इज अवेलेबल एवरीवेयर तम सह पन चम मॉइस्चराइज करें। और अगर ये इसके बाद भी ठीक नहीं होता यानी अस वार वार वुचन कंडीशंस क्या करो गो चमि हुंद खुशकी हुंद आस्पेक्ट जेरोसिस सह करो ट्रीट बे दिमो उमन अत एज मज पेवान अगर एंटीहिस्टामिनिक्स यानी दवा दिवान तिम तो खसूसी दवा दिन यम सिर्फ अत एज खतर मखसूस दूसरा अगर ये सब कुछ ठीक है यमन जेरोसिस पार्ट ठीक गो स्टिल पेशेंट इज कंप्लेनिंग ऑफ इचिंग सो व्हाट वी डू वी मूव अ स्टेप अहेड अस सारे इन्वेस्टिगेशंस करनावन अस CBC करनावन KFT LFT करन अस वुचन इमन मा खूनस मज कह या KFT छा ठीक या लिवर छा ठीक फंक्शन करान यथ एज पे अल्ट्रासाउंड स्कैन करान इस बॉडी अंदरूनी मा कह युस यह कशुन अंदरूनी कह प्रॉब्लम तमिच सह नेबर कुन नेरान सो
بہ کر یمن ایڈوائز گۄڈنیٚتھ کٔرِنۍ یِم سٹیپ 1 یعنی اگر یِمن موسمِ سرماہس منٛز چھُ زیادٕ گژھان گۄڈنیٚتھ کٔرتن یِم پنٕنۍ سم مویسچرایز کیازکہِ اویل کرِ نہٕ اورٕ پروڈیوس کینٛہہ باڈی یورے چھُ أمِس اویل دِیُن if it does not مطلب امہِ پتہٕ تہِ زن گٔے نہٕ فرق تیٚلہِ چھُ نیکسٹ سٹیپ they must go for investigations. جی حاجی صاحب یِتھ کٔنۍ تۄہہِ وننہٕ آو زِ تۄہہِ آو مشورٕ دِنہٕ اکھ KFT مطلب گوٚو یہِ چھُ کرُن کڈنی ٹیسٹ حظ کڈنی فنکشن ٹیسٹ چھُ آسان یہِ کٔرتو تہٕ ڈاکٹر صاحبان نِش گٔژھتو اگر یہِ ٹیسٹ ہیٚتھ گٔژھِو رپورٹ امیُک ہیٚتھ سُہ گژھِ زیادہ مددگار ثٲبت حظ. نثار احمد ایک اور کالر سری نگر سے بات کرنا چاہتے ہیں. نثار صاحب السلام علیکم, کیا پوچھنا چاہیں گے آپ؟ السلام علیکم فیاض صاحب. وعلیکم السلام. جی جناب ٹھیک پٲٹھۍ چھِو حظ؟ اللہ تعالیٰ تھٲینو سلامت. نثار صٲب پنُن سوال ؤنِو کیٛاہ چھُ یژھان بوزُن بیٚیہِ چھَم گُزٲرِش تُہٕنٛدِس خدمتس منٛز ٹی وی یُک والیوٗم کٔرۍتو گۄڈٕ بنٛد حظ. مےٚ حظ اوس ڈاکٹر شاہجہاں ڈاکٹر ہیلو ؤنِو حظ ؤنِو أسۍ چھِ بوزان تُہٕنٛز کتھ چھِ واتان اَسہِ تام. ؤنِو ٹی وی یُک آواز کٔرۍتو ٹی وی یس بنٛد بیٚیہِ. اَدٕ حظ ہیلو ڈاکٹر صٲب حظ یہِ وَنُن کہِ یَنہٕ پٮ۪ٹھ مےٚ یہِ کووِڈ یہِ ویکسیٖن کوٚر نہٕ حظ اہن حظ تہٕ پتہٕ تَمہِ پتہٕ چھُ بہٕ چھُس آلریڈی سورایسِس پیشنٹ. اہن حظ بالکل ؤنِو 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 بوزان چھُ ڈاکٹر صاحبہ. مگر ینہٕ پٮ۪ٹھ مےٚ یہِ ویکسیٖن کوٚر تَنہٕ پٮ۪ٹھ درٛاے مےٚ مطلب واریاہ زیادٕ یہِ. کیٛاہ درٛاو زیادٕ حظ؟ یہِ حظ یہِ سورایسِس. سورایسِس. اچھا یہِ ؤنۍتو اکھ کتھ تۄہہِ کر کوٚروٕ ویکسیٖن حظ کوٗتاہ ٹایم گوٚو؟ اتھ حظ گوٚو لگ بگ ریٚتھ ڈۄڈ رٮ۪تھ. اہن حظ. تۄہہِ اوسا دِل ونان گۄڈے ویکسیٖن کرُن کِنہٕ کٲنٛسہِ کٔرنو تیار حظ ویکسیٖن کرنہٕ خٲطرٕ؟ نہ حظ مےٚ دوٚپ یوٗہے چھِ سٲری کران تہٕ. جناب نثار صٲب یُس زن ویکسیٖنٕچ کتھ چھِ چوٗنٛکہِ ڈاکٹر صاحبہ دِنۍ تۄہہِ جواب پننِس سوالس یُس تۄہہِ سوال یِمن کوٚروٕ مگر یوٚتانۍ زن تعلُق چھُ ویکسیٖنُک حظ ویکسیٖن کرُن چھُ واریاہ ضروٗری. سٮ۪ٹھاہ دِل گوٚو خۄش تۄہہِ ووٚنوٕ زِ ویکسیٖن کوٚر تہٕ یُس زن تۄہہِ أنٛدۍ پٔکۍ پنُن علاقہٕ آسہِ پنٕنۍ دوست آسن رشتہٕ دار آسن تہٕ تِمن تہِ دیٖتو نظر تِمن تہِ وٕچھتو زِ تِمو چھا ساروٕے ویکسیٖن کوٚرمُت. اگر کٲنٛسہِ کوٚرمُت آسہِ نہٕ تِمن تہِ کٔرۍتو گُزٲرِش کہِ تِم کٔرۍتن ویکسیٖن. باقٕے یُس زن تۄہہِ تکلیٖف چھُ اتھ کیٛاہ واٹھ چھُ اتھ سۭتۍ بالکل اتھ دِنۍ ڈاکٹر صاحبہ جواب. جی بتائیے. بالکل یُس یِمو ووٚن کہِ ویکسیٖن کوٚر تمہِ پتہٕ چھُ ڈۄڈ رٮ۪تھ گوٚمُت یِمن چھُ باسان سورایسِس گوٚو ایگزاسربیٹ یعنی سورایسِس گوٚو زیادٕ. نارملی چھُنہٕ اتھ آمُت پانہٕ ؤنۍ انٹر رِلیشنشِپ وٕچھنہٕ کینٛہہ. ویکسیٖن سۭتۍ چھِ أسۍ یِم چیٖز أسۍ وٕچھنہٕ چھِ آمٕتۍ اِمِجیٹ چھِ زیادٕ تر رِزلٹس. کٲنٛسہِ پیشنٹس چھِ ہٮ۪کان ایلرجی گٔژھِتھ تمی مۄکھٕ کیٛاہ چھِ أسۍ کران أسۍ چھِ پیشنٹس ونان دے ہیو ٹو اسٹے ان دا جب وہ ویکسینیشن کرتے ہیں وہ ویکسینیشن سینٹر میں ہی ½ این آور رکتے ہیں. مگر آفٹر 1 month 2 month یہ چھُ زیادٕ تر وٕچھنہٕ آمُت کہِ اَمہِ سۭتۍ چھِنہٕ پتہٕ زیادٕ سایڈ اِفیکٹس آسان کینٛہہ. تو یُس یِمو ووٚن بیسِکلی سورایسِس گژھان کیٛاہ چھُ ہو سکتا یِمو کیٛاہ آسہِ کوٚرمُت. سورایسِزٕکۍ یِم دوا چھِ اَسہِ چھُ آسان وٕچھُن سورایسِس کوٗتاہ چھُ کیٛاہ ایکسٹینٹ کیٛاہ چھُ. اگر یہِ یِمن ہٕنٛز باڈی پٮ۪ٹھ 10% کھۄتہٕ کم چھُ تیٚلہِ چھِ أسۍ یوٗجؤلی عموٗمن کیٛاہ کران أسۍ چھِ دِوان متھنٕکی ییٚتہِ دوا کیٛازِکہِ ژم چھُ سُہ تیُتھ آرگن یُس اَسہِ بٕتھِ کَنۍ چھُ یتھ أسۍ ہٮ۪کو ٹاپِکل میڈِکیشنز تہِ ہٮ۪کو مٔتھِتھ. مگر اگر یہِ 10% کھۄتہٕ زیادٕ چھُ سورایسِس گژھان تتھ منٛز چھِ أسۍ مجبوٗر گژھان کہِ أسۍ دِمو اورل میڈِکیشنز. تتھ منٛز چھِ أسۍ مطلب گایڈ لاینز یِم چھِ أسۍ پنٕنۍ تتھ منٛز چھِ أسۍ ونان کہِ اگر سورایسِس پیشنٹ چھُ سُہ چھُ پتہٕ یہِ ویکسیٖن چھُ تٔمِس کرُن. اگر سُہ سسٹمک کینٛہہ ٹریٖٹمنٹ چھُ نِوان اِمیوٗنو سپریسنٹس یا اکھ دوا چھِ أسۍ ونان میتھوٹریگزیٹ یا کانٛہہ تہِ دوا تِم چھِ أسۍ ونان ہفتس کٔرِو سا ہفتہٕ کھنٛڈ چھُ سُہ بنٛد کرُن تمہِ پتہٕ چھُ ویکسیٖن کرُن تمہِ پتہٕ چھُ سیفلی پیشنٹ کین کنٹِنیو ود دِس. یوٗجؤلی چھنہٕ اتھ سۭتۍ اتھ رِلیشنشِپ کینٛہہ. مے بی سورایسِسس چھِ واریاہ بیٚیہِ کینٛہہ مطلب تِتھۍ وجوٗہات ییٚمہِ سۭتۍ سورایسِس کُنہِ ساتہٕ تیز ہیٚکہِ. امہِ مطلب سُہ کلپرِٹ مانُن ویکسیٖن آی ڈونٹ تھنک سُہ چھُ مطلب سُہ تہِ پتہٕ یُتھُے 1.5 months گٔیہِ تمہِ پتہٕ چھُنہٕ یوٗجؤلی سورایسِس اتھ سۭتۍ آمُت مطلب کووِڈ ویکسِنیشن اینڈ سورایسِس ییٖژاہ رِلیشنشِپ. نثار صٲب یِتھ کٔنۍ تۄہہِ ڈاکٹر صاحبن جواب دیُت زِ یُس زن ویکسیٖن چھُ ویکسیٖنس چھُنہٕ اتھ سورایسِس سۭتۍ کانٛہہ تہِ واٹھ کانٛہہ تہِ تعلُق اتھ تہِ گٔے وضاحت ڈرمٹالجی رِلیٹڈ یُس یہِ سوال اوس چوٗنٛکہِ واریاہن ہُنٛد یہِ تعلُق چھُ نہ حظ خبر چھا خدشہِ خبر ویکسیٖن سۭتی ما گوٚو. یِتھ کٔنۍ اَسہِ یَوٕ تہِ پروگرامس منٛز اعداد شُمار دِتۍ
زِ ان لیکس آئی ییٚتہِ جموں کشمیٖر اوس اَسہِ کووِڈ کنٹرول روٗم یُس زن ییٚتہِ چھُ ڈِوِجنل لیولہِ پٮ۪ٹھٕ ڈِوِجنل کمشنر کشمیٖر جناب پی کے پولے صٲبن بنومُت تِمو یِم عداد شُمار دِتۍ ان لیکس آیہِ ییٚتہِ کرنہٕ حظ اِوٕن جموں کشمیٖرس منٛز ویکسیٖن حظ وۄنۍ آیہِ تتھ منٛز 114 115 کیس تِم وٕچھنہٕ یِمن معموٗلی مطلب سمٹمز ٲسۍ سُہ چھُ یِوان 0.003 اچھا کیا چھُ یِوان تتھ چھُ تف آسان باقٕے چیٖز ڈاکٹر صاحب مےٚ تۄہہِ فرموو یہِ حظ چھُ آسان تِمن پیشنٹن یِمن زیادٕ پرابلم آسہِ تِمن چھُ آسان اتھ سُپر سپیشلٹی کیرس منٛز دیُن باقٕے جی باقٕے یِم زن ڈاکٹٲرس مطلب باقٕے یِوان چھِ حظ گرن منٛز کران چھِ باقٕے جاین ویکسیٖن چھُ یِوان کرنہٕ سُہ ٹیٖم چھُ آسان تِمن سۭتۍ موٗجوٗد تتہِ تِم چھِ دِوان نظرٕ تو آپ پروگرام دیکھتے رہیے ڈاکٹر اسپیک آن کووڈ-19 ایک اور وقفے کے بعد پھر حاضر خدمت ہوتے پڑھتا ہے کھیلتا ہے جھولتا اچھلتا ہے دوڑتا کبھی کبھی دوڑ کراتا ہے آگے آگے بڑھتا ہے انڈیا امول دودھ پیتا ہے انڈیا. ناظرین ڈاکٹر اسپیک آن کووڈ-19 کے آج کے شمارے میں ایک بار پھر آپ کا خیر مقدم ہے. ہمارے ساتھ ایک کالر اس وقت لائن پہ موجود ہیں غلام قادر صاحب جو زیون سے بات کرنا چاہتے ہیں. غلام قادر صاحب السلام علیکم. غلام قادر صاحب تۄہہِ تام چھا سٲنۍ آواز واتان حظ کیٛاہ چھُو یژھان زانُن أزکِس یتھ پروگرامس سٲنِس منٛز؟ جی شاید غلام قادر صاحب جو ہے وہ ابھی لائن پہ اس وقت نہیں ہے. جی ہاں غلام قادر صاحب آپ لائن پر ہی ہیں؟ جی ہاں غلام قادر صاحب یہ لائن کٹ گئی ان کی تو ایسے کران ڈاکٹر صاحب جو آپ نے ابھی بالکل بہت سارے کالرز آ گئے آپ نے وضاحت کی تو آپ نے یہ بات بھی ابھی بیچ میں کہی کہ جو منتھلی ڈوزز آپ دیتے ہیں آپ نے پہلے وہ بات چھیڑی تھی کہ منتھلی ڈوزز تم کم کم ڈوز آسان تو کون سی رکاوٹ آ گئی اور آپ کی کیا سجیشنز ہیں ایسے پیشنٹس کو جو منتھلی ڈوزز لے رہے تھے ایون آپ کے ڈپارٹمنٹ میں مطلب وہ اس سے پہلے بھی کووڈ میں بھی کنسلٹیشن جو ہے وہ جاری رہی مطلب کس لحاظ سے جیسا کہ ہم آپ کے ایچ او ڈی سے ہم نے بات کی تھی اس پہ جو ٹیلی کنسلٹیشن ہے تو آپ ان پیشنٹ سے کیا کہنا چاہیں گے؟ بالکل میں نے جیسے آپ کو بولا ڈرماٹولوجی جو یہ شعبہ ہے یہ بہت بڑا شعبہ ہے. اس میں کچھ ایسی چیزیں ہیں جو ہم آؤٹ پیشنٹ بیسس پر ہی مینیج کر سکتے ہیں مگر اس کی پیشنٹس یم اس انڈور پیوان تھاون یعنی یم پیشنٹس ہاسپٹلس مز ایڈمٹ آسان اتھے پٹ ون اخ کالر سن یمو ون سورائسز اگر ایکسٹینسو آسان یعنی مے ون اگر سورائسز سانہ باڈی پہ 10% کھت زیادہ آسان یم پیشنٹس آسان یمن تو کن سات پیوان دوا کھین خاطر دن چاہے سہ کھین خاطر آسہ یا رگہ مز برن یا مس مز برن کن سات سکن اس سن سہ زیادہ پہنس انوالو گژھان تم پیشنٹس اس پیوان باضابطہ زن ورنتو تھی بہ ون تہ اخ سمپل ٹرم زن ہارٹ فیلیر گژھان کس پیشنٹس اتھے پٲٹھۍ اخ کنڈیشن سکن فیلیر یعنی ییٚلہِ کٲنٛسہِ انسانس سکن انوالو گژھان سکنک یم پنٕنۍ فنکشنز سہ چھُنہٕ ہٮ۪کان سُہ پوٗرٕ پٲٹھۍ کٔرِتھ کینٛہہ تم پیشنٹس چھِ پیوان ایڈمٹ کرٕنۍ یم مےٚ تۄہہِ منتھلی ڈوزز ٲسٕس بہٕ ونان تتھ منٛز چھِ زیادٕ تر اسہِ یِوان اکھ سُہ گروپ پیشنٹزن ہُنٛد یتھ أسۍ ونان چھِ بلسٹرنگ ڈس آرڈرس یعنی تمن چھِ بستہٕ کھسان تم بستہٕ چھِ کُنہِ ساتہٕ تیٖتاہ زیادٕ ہٮ۪کان ٲسِتھ کہِ تمن ہٕنٛز باڈی چھِ واریاہ زیادٕ انوالو گژھان تہٕ سُہ چھنہٕ ہٮ۪کان پنُن سُہ سکن چھنہٕ ہٮ۪کان نارملی فنکشن گٔژھِتھ کینٛہہ تم پیشنٹس کیاہ چھِ اسہِ آسان مطلب واریاہ پروٹوکالز چھِ آسان تم چھِ اسہِ پیوان 2 یا 3 دۄہن ہسپتالس منٛز ایڈمٹ تھاوٕنۍ حالانکہ یُس سون شعبہٕ چھُ ڈرماٹالجی ہُنٛد شعبہٕ چھُ چاہے کووڈ ہو یا کچھ بھی ہو ہم نے مطلب کُنہِ ساتہٕ ٲسۍ یِم پیشنٹس ٲسۍ تِم کٔرۍ اَسہِ او پی ڈی بیسس پٮ۪ٹھ تہِ مینیج مطلب اَسہِ تھٲے او پی ڈی یس منٛز کینٛہہ کمرٕ کیونکہ یُس سون وارڈ 4 چھُ ڈرماٹالجی ہُنٛد کُنہِ ساتہٕ آو سُہ کووڈ خٲطرٕ یوٗٹِلایز کرنہٕ تہٕ تِمن مطلب جو ہمارا سارا سٹاف ہے اَسہِ کوٚر سُہ تِتھ پٲٹھۍ یوٗٹِلایز کہِ تِم پیشنٹس ووٚن اَسہِ کہِ یِم گژھِ نہٕ سفر گژھٕنۍ کینٛہہ یِمن اگر ڈوز چھُ دیُن ہم ان کو کسی بھی طریقے سے ڈوز دلوائیں گے. ڈاکٹر شازیہ جیلانی صاحبہ اسی موضوع پہ پھر ہم بات کریں گے ایک اور وقفے کے لیے رکتے ہیں. بڑھتے کووڈ کیسز کے دوران عام بیماریوں کے لیے اسپتالوں میں علاج کرانا اور ڈاکٹروں کے ساتھ آمنے سامنے صلاح و مشورہ لینا مشکل ہو گیا. جب مریض ڈاکٹر سے کنسلٹیشن کے لیے کووڈ کا خطرہ مول لینے کے لیے بھی تیار نہیں دکھائی دے رہے تو سرکار نے ٹیلی کنسلٹیشن کے ذریعے آن لائن او پی جی ای سنجیونی خدمات پیش کی. اب مریض کسی بھی دور دراز علاقے میں اپنے گھروں سے ہی ویڈیو کال کے ذریعے ڈاکٹروں سے طبی مشورہ فیس ٹو فیس حاصل کر سکتے ہیں.
प्लेसेंटा का क्या लिखा है? सबसे पहले eSanjeevani.OPD.in पर रजिस्ट्रेशन करके टोकन हासिल कर लीजिए। पुराने नुस्खे और हेल्थ रिकॉर्ड्स अपलोड कीजिए। क्लिनिक में अपनी बारी मिलते ही डॉक्टर साहब के साथ वीडियो के जरिए बात करें। हजारों बीमार ऑनलाइन मुफ्त डॉक्टरी सलाह हासिल कर चुके हैं। आप भी eSanjeevani.in पर जाकर ये फायदा हासिल कीजिए। नाजरीन, आप इस वक्त देख रहे हैं हमारी खुसूसी पेशकश डॉक्टर स्पीक ऑन कोविड-19। एक कॉलर हमारे साथ लाइन पे इस वक्त मौजूद है। अर्शिया बात करना चाहती है हबकदल से। अर्शिया जी, अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। जी अर्शिया जी, क्या पूछना चाहेंगे डॉक्टर साहिबा से? जी एक्चुअली मेरा क्वेश्चन डॉक्टर साहिबा से ये है कि मैं पीसीओडी पेशेंट हूँ। मेरे जो चेहरे पे हेयर ग्रोथ हो रहा है, बहुत ही अनवांटेड हेयर ग्रोथ हो रहा है। तो मैंने बहुत ही लोशन मेडिसिन यूज किए बट कोई फायदा नहीं है। तो डॉक्टर साहब प्लीज मुझे कोई लोशन या मेडिसिन प्रिस्क्राइब करे सो दैट मेरी ये जो हेयर ग्रोथ है ये रिमूव हो जाए। बिल्कुल, मैं वही तो पहले मुझे एक बात बोलें, ये जो आपका पीसीओडी है उसके लिए आपने एंडोक्रिनोलॉजी कंसल्टेशन ली है क्या? जी जी मैम, मेरे को पीसीओडी फ्रॉम लास्ट 5 इयर्स से है। उन्होंने आपको कोई दवाई रखी है इसके लिए? कोई भी दवाई नहीं रखी, बट प्रेजेंटली मुझे डॉक्टर साहब ने लोशन रखा है अपरूट, बट कोई फायदा नहीं हो रहा उससे। नहीं, मैं आपको बोल रही हूँ एंडोक्रिनोलॉजिस्ट ने आपको पीसीओडी के लिए कोई दवाई रखी है? जी रखी है। ठीक, वो आप ले रहे हैं? जी कंटिन्यूअसली ले रही हूँ। बिल्कुल। अर्शिया जी, जैसे आपने बोला आपको पीसीओडी है और उसके साथ साथ आपको हेयर ग्रोथ है, हिरसुटिज्म जिसको हम बोलते हैं, अनवांटेड हेयर ग्रोथ इन फीमेल्स। सबसे पहला हमें जो है हमको आपको पीसीओएस कंट्रोल करना है, जो कि हम आप मेडिकेशंस जो आप ले रहे हैं वो कंटिन्यू करें। दूसरा अब इसका डर्मेटोलॉजिकल एस्पेक्ट, डर्मेटोलॉजी के हिसाब से इसका ट्रीटमेंट जो है बहुत टाइप्स ऑफ ट्रीटमेंट हम दे सकते हैं। गोइनिकुछ जो हम जैसे इन्होंने बोला कि लोशंस क्या करा तम डिले करना, अगर हेयर ग्रोथ इनको ज़्यादा जल्दी आ रही है हेयर ग्रोथ सो वार डिले करना, मगर इसका गोल्ड स्टैंडर्ड जो है अच्छे हेकान इस कर हेयर रिमूवल बाय मीन्स ऑफ लेजर्स। एंड फॉर्चुनेटली यू सोन इंस्टीट्यूशन GMC श्रीनगर, वी हैव अ वेरी हाई एंड मशीन Nd:YAG लेज़र है हमारे पास, दैट इज़ फॉर अनवांटेड हेयर ग्रोथ। अगर जो ही इंशाल्लाह ये कोविड अब अल्लाह ताला माने हमारी बात कि कोविड जो एरा है वो कम केसेस हो रहे हैं, नजात मिले इस वबा से। सो आप एक काम कर सकते हैं, आप अपने सारे टेस्ट्स लेकर हमारे हॉस्पिटल आ जाइए। हम आपका पहले प्रोफाइल चेक करेंगे, इमन क्या क्या चला दवा बे क्या दवा इमन खोन। सो व्हाट वी कैन डू इस हेको यमन एनलिस्ट करित फॉर लेजर हेयर रिमूवल। मगर ये चीज़ ज़रूरी कि अगर PCOS पेशेंट होता है यानी पॉलिसिस्टिक ओवेरियन सिंड्रोम, तिमन पेवान सो दवा तो कंटिन्यू करुन। बे यम नॉर्मली पेशेंट्स तिमन हंद खोद तिमन रेस्पॉन्स थोड़ा कम आसान, मगर अगर तिम दवा खान कंट्रोल करन पानुन PCOS या लाइफ स्टाइल मॉडिफिकेशंस, यानी तिमन अगर वजन ज़्यादा वजन कम करुन, अगर ओबेसिटी है वो कम करना है, हार्मोनल कुछ है सो कंट्रोल करुन, प्लस दीज मोडालिटीज़ ये बिल्कुल क्योरेबल। ये आराम से हमारे हॉस्पिटल आए और ये जो फैसिलिटी है इसका ये फायदा उठा सकते हैं। जी अर्शिया जी, आपने जवाब सुन लिया। हमारे साथ एक कॉलर इस वक्त लाइन पे मौजूद है, हमारी मुस्तकिल कॉलर हैं, सबाजी बोहरी कदल से बात कर रही है। सबाजी अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। जी सबाजी, इससे पहले कि आप अपना सवाल पूछें, हम आज आपको यहाँ से कुछ बताना चाहेंगे। जी जी जी। हम ये बताना चाहेंगे, एक बताइए हमें, 2 मुद्दा हमारे पास इस वक्त हैं। आप सोशल मीडिया भी इस्तेमाल करते होंगे, आप एक बात बताइए, एक तो वैक्सीनेशन, क्योंकि आपने बहुत गहराई से हमारे पिछले 2 महीनों से हमारे प्रोग्राम्स को देखा, वहाँ पे आपने बहुत सारे ऐसे नुक्ते उभारे मुख्तलिफ सब्जेक्ट्स के हवाले से। तो आज हमने अभी आपका सवाल नहीं सुना, लेकिन ये बताइए कि जो वैक्सीनेशन है, वैक्सीनेशन के हवाले से जो हम सब पे फ़र्ज़ आयद है कि हम अपने आस पड़ोस में देखें कि आया ऐसा कोई हमारा दोस्त, रिश्तेदार, अकारिब तो नहीं है जिसने अभी वैक्सीन नहीं किया है। उस सिलसिले में क्या आपकी तरफ से ताउन की हम उम्मीद करेंगे? और दूसरी बात, जो कोविड अप्रोप्रिएट बिहेवियर की बात जो है, SOPs पे अमल दरामद, क्योंकि आपने भी देखा होगा कि जो ही सरकार लॉकडाउन उठाती है, लॉकडाउन को ख़त्म करती है, फिर से मतलब बहाल की जाती हैं सरगर्मियाँ, लेकिन हम कोताही बरत रहे हैं SOPs की अमलावरी में।
تو یہ دو سوالات کے حوالے سے تھوڑا سا ریسپانس، پھر آپ کا سوال. جی میرا تو یہ اس بارے میں اس میں ریسپانس ہے کہ ایک تو چاہے اگر اس وقت تھوڑی سی ریلیکسیشن ہمیں ملی ہے لیکن ہمیں اپنے آپ کو پھر بھی ڈیفائن کرنا ہے، جو بھی ایکٹیویٹیز ان کو فالو کرنا ہی کرنا ہے. یہ ضروری نہیں ہے کہ ہم اس دہانے تک پہنچ جائے جہاں سے پھر آنا بہت ہی مشکل ہو جاتا ہے اپنے آپ کے لیے بھی، فیملی کے لیے، اور اسپیشلی ہماری ڈاکٹرز کے جو بھی ہیلتھ ورکرز ان پر بھی اتنا پھر برڈن ہو جاتا ہے. پھر ہم ہی شکایت کرتے ہیں کہ ہماری پھر ساری جو سہولیات ہے وہ نہیں پہنچ پائے. کیوں ہم اپنے آپ کو اس دہانے تک پہنچے؟ کیوں ہم پہلے سے نہیں کوشش کریں جس طرح ہم پہلے سے پریکاشنز کریں، آگے بھی ہم اس کو لے کر چلے تو شاید ممکن ہے 80 to 90% ہم سیف رہ سکیں. اور دوسری بات ہے ویکسینیشن کی. جو یہ ساری رومورز ہیں اس کا کوئی سائنٹیفکلی پروف نہیں ہے. اب جو کہ اتنا اس کو بڑا چڑھا کے پیش کیا جائے، میرا تو ان سے ایک ہی ان سے سوال ہے، اگر ان کے پاس ایسا کوئی پروف ہے سائنٹیفکلی تو وہ سائنٹیفکلی پیش کرے ڈاکٹرز کے سامنے. خود اپنی رائے دہانی پیش کرنے کی ضرورت ہی نہیں ہے. ڈاکٹرز کیوں خود پہلے اس کو پیش کر رہے ہیں ویکسینیشن کرنے کے لیے؟ ظاہر سی بات ہے ڈاکٹر خود اپنے آپ کو ویکسینیٹ کر رہے ہیں اپنے آپ کو محفوظ کرنے کے لیے. یہ تو نہیں ہے کہ ڈاکٹر یا کوئی بھی کہہ رہے ہیں کہ نہیں دوسرے لوگوں کو آپ کرو، ہم نہیں کریں گے آپ کی سیفٹی کے لیے. تو میرا تو ان سے یہی ہے، جس طرح ایک عالم کو پتا ہوتا ہے کہ علم کیا ہے، ٹیچر کو پتا ہے کہ لیسنز کیا ہے، اسکول کو کیسے پڑھایا جاتا ہے، تو مجھے لگتا ہے اگر جو یہ رومرز پھیلا رہے ہیں جو بھی، تو ان کو سائنٹیفکلی اس کو پیش کرنا چاہیے ڈاکٹر کے سامنے کہ یہ ہے اس کا اپروچ. جی ہاں، سوال پوچھے اب صبا جی، اب سوال پوچھے، کیا پوچھنا چاہیں گے آپ؟ بہت اچھی آپ نے جانکاری دے دی. جی جی میرا یہ سوال ہے کہ اس وقت ایک کامن پرسن کی بات کر رہا ہوں، اس وقت گرمی بھی ہے، چونکہ ہم بات کر رہے تھے SOPs کی، تو ہمارا ماسک ہونا بہت ہی ضروری ہے چاہے ہم کہیں بھی جائیں. لیکن اس وقت ایک مسئلہ یہ ہے ہمارے ساتھ ہے کہ اس وقت تھوڑا پسینہ بھی آتا ہے. اکثر ہم کرتے ہیں، ہمارے پسینہ آتا ہے، ہم فوراً ماسک اٹھانے پھر جیب میں رکھ دیتے ہیں یا پھر بیگ میں رکھ دیتے ہیں. تھوڑی دیر کے بعد ہمیں پھر باہر جانا، ہم یہی ماسک اٹھا کر پھر لگا لے دیتے ہیں. ہمیں نہیں پتا ہوتا کہ یہ پہلے اس میں تھوڑا پسینہ بھی آ، یہ کتنی حد تک ایک کامن پرسن کے لیے سیف ہے؟ ہمیں ایسا کرنا چاہیے یا پھر ہمیں ماسک چینج کرنا چاہیے؟ کیونکہ یہ ہمارے روزمرہ کی روٹین ہے. بچے بھی ہمیں یا بڑے بوڑھے ہم جیب میں رکھ لیتے ہیں، فوراً دوسری جگہ جاتے ہیں پھر یہی ماسک استعمال کرتے ہیں. جواب سنیے، کچھ لوگ دھوتے بھی ہیں. جی جواب سنیے صبا جی. ڈاکٹر صاحبہ بتائیں. صبا جی پہلے میں آپ کو کنگریچولیٹ کروں گی کیونکہ آپ کا جو یہ پراسپیکٹو ہے، ایک کامن انسان کا کووڈ اتنے گہرائی سے اس کے بارے میں سوچنا، دس از ریئلی کنڈیمیبل. اگر ہماری سوسائٹی میں آپ جیسے لوگ ہوں تو اٹ بیکمز ریئلی ایزی ٹو فالو آل دا SOPs. اب جو آپ کا سوال تھا کہ ماسک ایک بار ہم پہنتے ہیں پھر وہی ماسک ہم بیگ میں رکھتے ہیں پھر دوبارہ پہنتے ہیں، میں آپ کو بولوں گی کہ یہ بالکل غلط ہے. ماسک جو ہے وہ آپ کو پروٹیکٹ کرتی ہے، جو اس کا آؤٹر سرفیس ہوتا ہے ماسک کا وہ کنٹامنیٹڈ ہوتا ہے. سو اگر تو وہی ماسک آپ اٹھاتے ہیں اپنے بیگ میں رکھتے ہیں دوبارہ پہنتے ہیں، دیر از ایوری پاسبل چانس کہ آپ کا جو ہاتھ ہے وہ ماسک کے اوپری سطح پہ اوپری تہ کو ٹچ کریں، اور تب تو کچھ فائدہ ہی نہیں ہے آپ کو ماسک پہننے کا. سو میں آپ کو ایڈوائز کروں گی اگر ایسا ہو تو آپ کو کیا کرنا چاہیے، اپنی ماسک کو چینج کرنا چاہیے. یہ جو سمپل سرجیکل ماسک ہم نے پہنا ہوتا ہے یہ سمپل ٹرپل لیئر ماسک ہوتا ہے، یہ بھی اگر آپ پہنے پھر مگر اس کو آپ کو کیا کرنا ہے، آپ کو اس کو چینج کرنا ہے. یہ نہیں ہے کہ دوبارہ بیگ میں رکھیں، ویسے آپ ان سرفیسز کو بھی کنٹامنیٹ کرتے ہیں کیونکہ اس کا جو آؤٹر سرفیس ہوتا ہے دیٹ از کنٹامنیٹڈ. مطلب اس کو دیکھیے، اگر اس کو ماسک کو تو اتارنا ہے، مطلب ماسک اتارنے کا اپنا ایک پروٹوکول ہوتا ہے. وی ڈونٹ ہیو ٹو ٹچ، یہ والا جو سرفیس ہوتا ہے اس کو ٹچ نہ کریں. اگر آپ یہاں سے اس کو ٹچ کرتے ہیں دیٹ از ابسلوٹلی فائن، مگر یس یہ سرفیس جو آسان یہ واریاہ مطلب دیر از ایوری پاسبل چانس کہ دیر از دس از کنٹامنیٹڈ. سو واٹ وی ہیو ٹو ڈو ایکچولی یہ سائڈ جیسے ماسک پہننے کے ٹائم یا ماسک اتارنے کے ٹائم ہم نے یہ ماسک ایسے اتاری، سمجھ مان لیجیے ایگزیکٹلی اندر سے ہم نے ہاتھ لگا دیا، ایگزیکٹلی باہر سے نہیں. پھر اس کو ہم فولڈ کر سکتے ہیں ایسے اندر سے ہی فولڈ، مطلب ایسے ہم نے فولڈ کیا. ایز سچ ہم ایڈوائز نہیں کرتے، مگر یم ساتھ ہم کانسٹرینٹس آسن مطلب یو ڈونٹ ہیو اے سیکنڈ ماسک، دس از اے بیٹر آپشن.
نہیں ہم اس کو تھرو کرنے کی بات کر رہے ہیں. ہاں تھرو کرنے جس کے ماسک ٹائم کو تھرو کرنا ہے اس کو ایسے ہم تھرو نہیں کر سکتے ہیں. ایسے ہم نے کیا دیکھیے یہاں پہ ہم نے تھرو کیا, یہاں پہ ہم نے رکھی, ہاتھ لگا دیا, تو مقصد جو ہے اس کا مقصد تو کچھ رہا ہی نہیں. بالکل. اور بھی بات کریں گے ڈاکٹر صاحب آپ کے ساتھ, ایک اور بریک کے لیے رکتے ہیں. ممی کی چھٹکی ڈیڈی کی گڑیا, پل میں جو بھر دے خوشیوں سے دنیا, کھٹی میٹھی باتیں مستی ملاقاتیں, دل میں بسی سب کے اس گھر کی بیٹیاں, ہر گھر کے ہر دل میں بسا امول تازہ ہمیشہ فریش, اس گھر کی بیٹیاں. ناظرین, دوردرشن کیندر سری نگر کی خصوصی پیشکش ڈاکٹر سپیک آن کووڈ-19 میں ایک بار پھر آپ کا خیر مقدم ہے. ہمارے ساتھ ایک کالر اس وقت موجود ہیں بٹمالو سے, علی محمد صاحب بات کرنا چاہتے ہیں. علی محمد صاحب السلام علیکم. السلام علیکم جناب. وعلیکم السلام. گۄڈٕ ؤنۍتو اکھ عرض اوسُم تُہنٛدِس خدمتس منٛز, ویکسیٖن چھِ حظ کوٚرمُت؟ واریاہ اصل خبر ؤنِو تُہۍ علی محمد صاحب. ؤنۍتو کیٛاہ چھُو یژھان ڈاکٹر صٲبس نِش زانُن؟ تۄہہِ کوٚروٕ وُنۍ کیٚنٛہہ تامَتھ یہِ سورایسِس مُتعلِق فون. اہن حظ. مگر تۄہہِ چھُ سر مےٚ گٔے لگ بگ ؤری اَتھ گُزران, کانٛہہ ٹرٛیٖٹمٮ۪نٛٹا چھُنہٕ اَتھ سورایسِسَس نیران. ییٖژ اٮ۪ڈوانٕس گوٚو یہِ ساینس یا کہِ یوٗت ڈٔرمولاجی کہِ کانٛہہ ویکسیٖنا یا کانٛہہ تیُتھ ٹرٛیٖٹمٮ۪نٛٹا چھُنہٕ ییٚمہِ سۭتۍ یہِ کِیر گژھِ ہا. صرف چھِ اَسہِ وَنان صرف آیُرویدِک پٲٹھۍ یِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ. 30 ؤری گٔے مےٚ اَتھ سۭتۍ لڑان. بالکل. سُہ چھُنہٕ کانٛہہ ڈاکٹر مطلب جے وی سی چھُ یا یہِ ہیڈوُن ہسپتال چھُ, صوٚبٕرۍ وٲلۍ چھِ اَتھ نکار کران. اَسہِ ؤنۍتو مہربٲنی ڈاکٹر شاہجہاں جی کہِ اَتھ کانٛہہ ٹرٛیٖٹمٮ۪نٛٹا تیُتھ اَسہِ مطلب یُتھ أسۍ وٕچھو حظ, بہٕ سمجھاوو تۄہہِ سمپل ٹرمزن منٛز. وٕچھو حظ, اگر کانٛہہ پیشنٹ چھُ آسان تٔمِس چھُ ڈایبٹیٖز گژھان, تٔمِس یا کانٛہہ پیشنٹ چھُ تٔمِس چھُ ہایپر ٹینشن سٹارٹ گژھان. أسۍ چھِنہٕ تٔمِس وَنان کہِ ہایپر ٹینشن گوٚو وۄنۍ چھُے ژےٚ بہٕ دِمے یہِ دوا تہٕ ژےٚ مۄکلی ہایپر ٹینشن, سُہ گوٚو ختم. یا ڈایبٹیٖز گوٚو کٲنٛسہِ پیشنٹس, أسۍ چھِنہٕ سُہ مطلب ایز ڈاکٹٲرٕس یا اگر کٲنٛسہِ نِش تہِ گژھو سُہ چھُنہٕ تٔمِس وَنان ژٕ کھےٚ حظ یہِ دوا تہٕ ژےٚ حظ مۄکلی ڈایبٹیٖز. یہِ چھُ آسان کنٹرول کَرٕنۍ. دیر آر سرٹن کنڈِشنز یِمن سُہ وَنان چھِ أسۍ یِمو ووٚن زن ویکسیٖن چھُنہٕ حظ آمُت. سورایسِس چھُنہٕ مطلب انفیکشن چھُنہٕ یتھ ویکسیٖن ای تہٕ یا کینٛہہ. سورایسِس چھُ اکھ مٲنتو تُہۍ سکِنٕچ سۄ کنڈِشن یتھ منٛز ژم زیادٕ پہنس چھِ بنان. یہِ چھُ گژھان مالِکیوٗلر لیولہِ پٮ۪ٹھ. سانہِ یِم ٹی سیل چھُ آسان سُہ چھُ تیُتھُے سِگنل اکھ پرٛوڈیوٗس کران کہِ ژم چھِ زیادٕ بنان. یُس ژم نارملی 4 ویٖکس زن منٛز گٔژھ کھسٕنۍ بٔنمہِ لیئر پٮ۪ٹھ ہیوٚر تانٮ۪تھ, سُہ چھُ 4 دۄہن منٛز کھسان. سۄے ژم چھِ گژھان ہیپ اپ سکن پٮ۪ٹھ تہٕ اٹ رِزلٹس ان دس کنڈیشن کالڈ ایز سورایسس. انہوں نے جیسے بالکل صحیح بولا کہ مےٚ ووت واریاہ کال 30 ایئرس انہوں نے بولا کہ 30 ایئرس ووت مےٚ سورایسس علاج کران, مگر اتھ منٛز درٛاو نہٕ بالکل سُہ تیُتھ مٲنتو تُہۍ سُہ دوا کینٛہہ ییٚمہِ سۭتۍ اتھ مول گلہِ ہے. یہ بالکل صحیح بات ہے. کچھ ایسی کنڈیشنز ہوتی ہیں لائک اگر ڈائبٹیز چھُ, ہائپر ٹینشن چھُ, یم چھِ آسان کنٹرول کرٕنۍ. یہِ چھُنہٕ کہِ أسۍ وَنو کہِ شُگر دیُت مےٚ کینٛہہ ڈاکٹر صٲبن دوا تہٕ تَمہِ سۭتۍ حظ مۄکلیو مےٚ شُگرٕچ بٮ۪مٲری. یِم چھِ ڈِزیٖزز, یِم چھِ لایف سٹایلس سۭتۍ. بالکل. اتھ منٛز چھُ أسۍ جیسے میں نے آپ کو پہلے بھی بولا سورایسس چھُ واریاہ کامن ڈِس آرڈر. اگر 100 لُکھ گژھن جمع, 1 یا 2 نفر آسن یِمن سورایسس چھُ, یعنی 1% آف د جنرل پاپولیشن تٔمِس چھُ یہِ ڈِس آرڈر. اتھ منٛز چھِ ژم تھوڑا زیادٕ پہنس بنان, سۄ چھےٚ ہیپ اپ گژھان تہٕ ژمہِ پٮ۪ٹھ روزان. اتھ ہٮ۪کو أسۍ کٔرِتھ کٲم کہِ کنٹرول چھےٚ کرُن یہِ سورایسس. یہ دیکھنا پڑتا ہے ہم کو کہ ڈیزیز کی سیویرٹی کۭژاہ چھِ. اگر یہ سانہِ باڈی سرفیس ایریا یُس پوٗرٕ باڈی چھُ اگر 10% کھۄتہٕ کم چھِ اِنوالو کران تیٚلہِ چھُ اَسہِ دیُن متھنُک دوا. متھنٕکۍ دوا چھِ أسۍ وٕچھان تِم, اَسہِ چھُ آسان 2 چیٖز وٕچھِنۍ. اَسہِ چھُ وٕچھُن سیفٹی پروفایل تہٕ پیشنٹ کۭتِس کالس, یعنی سُہ دوا چھُ أسۍ دیُن یُس زیادٕ ٹایمس تہِ دِمو مگر تتھ گژھِ نہٕ سایڈ افیکٹ آسٕنۍ. بالکل میں آپ کو وہی بولوں گی. جی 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 بوزان چھِو حظ تُہۍ سٲنۍ؟ ہاں ہاں. جب ساروی کھۄتہٕ آیو اتھ نوٚو لیٹسٹ سکیفو. کیٛاہ آیا؟ بالکل سکیفو انجیکشن. سکیفو ایگزیکٹلی. سکیفو یُس تۄہہِ یہِ سکیفو ؤنِو یہِ چھُ واریاہ واریاہ. بالکل
یہ بایولوجیکل ٹریٹمنٹ ات ونان سیکیکیونیمیب ات مز یہ دوا تک ونان سیکیکیونیمیب یم بایولوجیکل ایجنٹس یمو سۭتۍ یہ ڈزیز واریاہ حدس تام کنٹرول گژھان یعنی ڈزیز فری پیریڈ یعنی اس پیشنٹ ریمشنس مز یتس کالس یعنی تر مز تمس سورائسس زیادہ روزان کہ سہ واریاہس کالس ہیکان روزت مگر سہ بالکل ونیو تھی مول گلن سورائسس سہ ام سۭتۍ دوا سۭتۍ گژھان کی سورائسس کو ہاں جی علی محمد صاحب آپ نے جواب دے دیا بالکل ڈیٹیلڈ جواب جو ہے ہمارے اور بھی کالرس لائن پہ موجود ہیں علی محمد صاحب ایسے یت ون یت ڈاکٹر صاحبان بالکل معقول ڈیٹیلڈ تھی جواب دیت یمو فرمو زِ اگر کٲنٛسہِ ڈائبٹیٖز آسان چھُ حظ تَتھ چھُ پیٚوان علاج کَرُن تَتھ چھُ کنٹرول یِوان کرنہٕ یہِ چھُنہٕ وایرس کانٛہہ تہٕ تَتھ کَرو کٲم تَتھ بناوو ویکسیٖن حظ ٹھیٖک چھِ حظ یہ یتھے کٔنۍ یمو ووٚن یہِ ہسا چھُ اتھ منٛز پرابلم گژھان مالِکیوٗلر لیولہِ پٮ۪ٹھ چھُ پرابلم گژھان ماز چھُ زیادٕ کھسان ییٚلہِ زیادٕ کنٹرول ہیوٚر کھوٚت یہِ چھُ کنٹرول کرنٕچ ضروٗرت بہرحال اتھ میوٗل تۄہہِ جواب فاروق احمد صٲب چھُ سوناواری پٮ۪ٹھ کتھ یژھان کرٕنۍ فاروق صٲب السلام علیکم کیٛاہ چھِو یژھان زانُن وعلیکم السلام جناب کیٛاہ چھِو یژھان زانُن ؤنِو صاحب تُہۍ چھِو ٹھیٖک پٲٹھۍ صحت تھٲینو اللہ تعالیٰ تُہۍ چھِو ڈاکٹر صٲب محنت کران پتہٕ چھِو اَسہِ تام واتناوان تہٕ واریاہ مدد چھِ میلان پیشنٹن سانٮ۪ن شکریہ شکریہ فاروق صٲب سر بہٕ چھُس فاروق احمد ڈار شاہگنڈ سوناواری ڈسٹرکٹ بانڈی پورہ اہن حظ اہن حظ اہن حظ وۄنۍ تۄہہِ کوٚروٕ اوترٕ تہِ فون ؤنِو فرمٲیِو کیٛاہ چھُو یژھان زانُن ڈاکٹر صاحبس سر مےٚ اوس ونُن ڈاکٹر صٲبس یہِ کہِ اَسہِ چھِ ییٚتہِ لڑیٖز اکھ یہِ چھِ تقریٖباً 40 ؤری اہن حظ تو أمِس حظ درٛاے مٲنۍتو تُہۍ یِم تِم قمیٖض چھِ تِم پرٛٮ۪س بٹن آسان تیٖتیٛاہ بٔڑۍ درٛاے أمِس سفید داغ گۄڈٕ اَتھس پتہٕ درٛاے وارٕ وارٕ گٔے جناب أمِس گوٚو بُتھ تہِ سفید أمِس گٔے اَتھٕ تہِ سفید أمِس گٔے سٲری تن سفید ڈاکٹر صٲبس چھُس بہٕ عرض کران کہِ اَتھ چھا علاجا کینٛہہ آئی کیا یِم ونان جواب بوٗزِو حظ فاروق صٲب جواب فاروق صٲب یِتھ پٲٹھۍ تۄہہِ ووٚنوٕ ییٚمہِ حِساب تۄہہِ ووٚنوٕ یُس یہِ پیشنٹ چھُ أمِس چھُ بُتھ تہِ گوٚمُت سفید اَتھٕ تہِ گٔمٕتۍ سفید یُس یِمو کنڈِشن ؤنۍ اَتھ چھِ أسۍ وَنان پننہِ لینگویج منٛز وِٹلایگو وَلگیرس وِٹلایگووس منٛز کیٛاہ چھُ گژھان کہِ یُس تُہنٛز ژم چھُ یُس تَتھ منٛز پِگمنٹ چھُ پِگمنٹ چھنہٕ یہِ پروڈیوٗس کران کینٛہہ ٹھیٖک چھا تو اتھ چھِ ڈِپینڈ کران کہِ اگین اگر کم انوالومنٹ چھُ اگر امہِ حساب یِمو ووٚن کہِ فیس تہِ چھُ گوٚمُت پوٗرٕ انوالو تہٕ پان تہِ چھُ پوٗرٕ انوالو گوٚمُت یعنی یِمن یُس یہِ وِٹلایگو چھُ اتھ چھُ ایکسٹینٹ واریاہ زیادٕ أسۍ چھِ وٕچھان اگر یہِ 30 to 30% کھۄتہٕ کم چھُ باڈی سرفیس انوالومنٹ تیٚلہِ چھِ أسۍ دِوان تِتھۍ دوا یِمو سۭتۍ اتھ پِگمنٹ واپس یی ٹھیٖک مگر اگر یِہے وِٹلایگو واریاہ زیادٕ پروگرٮ۪س گوٚو مے بی 30% سے لے کر 50, 60, 70% واریاہ پیشنٹس چھِ اَسہِ نِش اورے یِوان وۄنۍ کٔرتو حظ ڈاکٹر صٲب یُس مےٚ یہِ وَنیتَن یہِ کرٛہُن داغ چھُ اَمہِ خٲطرٕ دیٖتو علاج یعنی دیر آر 2 modalities آف ٹریٖٹمنٹ اَکہِ سۭتۍ چھِ أسۍ پِگمنٹ یُس چھُ کوٗشش کران واپس گوٚژھ یُن مگر واریاہ پیشنٹس چھِ آسان یِم وَنان چھِ وۄنۍ حظ گوٚژھ مےٚ چھُ 60-70% گوٚمُت وۄنۍ حظ گوٚژھ یہِ باقٕے تہٕ پِگمنٹٕے گژھُن ختم سو ہم ان میں کیا کرتے ہیں ہم ان کو ڈی پِگمنٹیشن تھراپیز دیتے ہیں یہ چھُ ڈِپینڈ کران کہِ ایکسٹینٹ کوٗتاہ چھُ یہِ چھُ اگر وِٹلایگو ارلی ٹریٖٹمنٹ ای کرنہٕ اگر یہِ 10% کھۄتہٕ کم چھُ یا کینٛہہ چھُ ارلی ٹریٖٹمنٹ وِٹلایگو از کیوریبل یہِ چھُنہٕ کینٛہہ أسۍ وَنو وِٹلایگو سۭتۍ چھُنہٕ علاجی کانٛہہ اگر واریاہ کم انوالومنٹ چھُ گۄڈنٮ۪تھ چھِ اَسہِ آسان کوٗشش کہِ ڈِزیٖز یُس چھُ سُہ چھِ روکٕنۍ ایک جگہ پر روکنا ہے اس کے بعد ہمارا ہوتا ہے کہ اس کے بعد جہاں پگمنٹ نکل گیا ہے اس کو ری پگمنٹیشن مطلب یہ چھُ آسان مین چیٖز یِتھ پٲٹھۍ تۄہہِ مےٚ ووٚن سِکِن کا یہِ چھُ پیٚوان اَسہِ وٕچھُن اگر اَسہِ باسیو 2 چیٖز چھِ اکھ چھُ ڈاکٹر سُنٛد پرسپیکٹِو بیٛاکھ چھُ پیشنٹ سُنٛد اگر اَسہِ باسان چھُ کہِ نہ أمِس حظ چھُ وٕنہِ چھِ کانٛہہ مطلب کوئی پاسبلٹی ہے کہِ أمِس ہیٚکہِ ری پِگمنٹیشن دیر آر ویریس موڈالٹیٖز چاہے سُہ کھٮ۪نُک ٲسۍتن یا لایٹ چھِ أسۍ تراوان یا سرجِکلی چھِ أسۍ کران کانٛہہ پارٹ ٹریٖٹ سُہ تہِ چھُ ایویلیبل جی فاروق صٲب تۄہہِ بوٗزوٕ جواب ڈاکٹر صٲبن دیُت بالکل ڈِٹیلٕڈ جواب تۄہہِ کیٛاہ پَزِ کَرُن اَتھ تکلیٖفَس مُتعلِق یِمو ووٚن تۄہہِ ووٚنوٕ زِ گۄڈنٮ۪تھٕے ہسا گوٚو لۄکٕٹۍ داغ ہسا گٔے پَتہٕ ہسا بَڑے تِم مگر علاجٕچ کٔرٕو نہٕ تۄہہِ کَتھا کینٛہہ زِ کَتھ جایہِ کوٚر علاج کیٛاہ کوٚر بہرحال تۄہہِ ووٚن دیُت صلاح دیُت تۄہہِ ڈاکٹر صاحبان زِ تُہۍ کٔرِو کٲم تُہۍ یِیِو یِمن نِش یِم دِنۍ بیٚیہِ تہِ اَکہِ پھِرِ نظر مگر اَتھ چھُ علاج ضروٗری تھاوُن جٲری تھاوُن علاج اَتھ گژھِ ڈاکٹر صاحبہ سٕنٛز نظر گُزر یِم زن کنسرن ڈاکٹرس آسن تہنٛز نظر گُزر گژھِ ضروٗری روزٕنۍ پروگرام جاری ہے ایک اور بریک کے لیے رکتے ہیں پڑھتا ہے کھیلتا ہے جھولتا اچھلتا ہے دوڑتا کبھی کبھی دوڑ کر آتا ہے آگے آگے بڑھتا ہے انڈیا امول دودھ پیتا ہے انڈیا
नाज़रीन, आप इस वक्त दूरदर्शन केंद्र श्रीनगर के स्टूडियो से बराह रास्त कंसल्टेशन हासिल कर रहे हैं। डर्मेटोलॉजी से रिलेटेड सवालात आप पूछते हैं और हमारे पास यहाँ पे तशरीफ़ रखी हुई हैं नामवर डर्मेटोलॉजिस्ट डॉक्टर शाज़िया जिलानी साहिबा। एक और कॉलर हमारे साथ इस वक्त हब्बा कदल से बात करना चाहती हैं, जहरा साहिबा है। अस्सलाम वालेकुम जहरा जी। जी वालेकुम अस्सलाम। हाँ बताइए, क्या पूछना चाहेंगे डॉक्टर साहिबा से, बताइए। जी मुझे डॉक्टर साहब से 3 सवाल पूछने थे। पहला बताइए क्या है? जी मेरी एज 16 इयर्स है और मुझे एलर्जी होती है पूरी बॉडी पे और फेस पे भी, और रेडनेस हो जाती है और जलन जैसी हो जाती है किसी भी मौसम में, विंटर में भी है समर में भी। सवाल जवाब सुन लीजिए डॉक्टर साहब, आपको मुख्तरन बताएंगे। जी मेरा दूसरा सवाल भी है। पहले इस सवाल का जवाब सुन लीजिए। मे बी इनको आप पूछने दीजिए, मे बी बता दीजिए डॉक्टर साहब, आप बता रही है कि आप कंटिन्यू कीजिए। जी मेरा दूसरा सवाल ये है कि मेरी मासी की एज है 39 ईयर और इस एज में भी उसको पिंपल्स निकलते हैं, उन्हें थायराइड प्रॉब्लम नहीं है, इसका रीजन क्या हो सकता है? मेरा ही अंदाजा सही था जहरा साहब, आप रुकिए, आप पहले सवाल का जवाब सुन लीजिए। बेसिकली मुझे लगा था कि ये एक ही पेशेंट के डिफरेंट क्वेश्चंस होंगे। सो इन्होंने पहला बोला कि इनकी एज 16 ईयर्स है, ये मंच एलर्जी गसान, वो एलर्जी इनको पूरी बॉडी पे भी होती है। अच वुचन मुझे इनसे ये पूछना है कि अत कोता टाइम होता है, ड्यूरेशन कितना है इस युस एलर्जी छ? जी मुझे 3-4 इयर्स हो गए। 3 से 4 साल। तो अच्छा लह हिश खसान इत स्वाई कंस इंसानस लगावान तिसै टाइप एलर्जी छ गसान? ठीक। अत गई 3 to 4 तो जह थायराइड टेस्ट करनोमुत या कि बेसिक इन्वेस्टिगेशन जह करनोमुत? नो मैम। ठीक। जहरा जी यथ पे वनो ये जो प्रॉब्लम है लह हिश खसान एंड ड्यूरेशन 3 to 4 years अस वनान अर्टिकेरिया। अगर इफ इट इज मोर देन 6 weeks देन इट इज क्रॉनिक अर्टिकेरिया। क्रॉनिक अर्टिकेरियास मज जहरा जी तुम अख काम करें गोडनेथ वन वजह तो क्या नीरान ये एलर्जी गई 3 वरी 5 वरी नीरान अत वजह हेत वुचन खूनस मज सह जुज यम सत इन्फेक्शन गसान या लकटिस पेशाबस मज इन्फेक्शन या इन्फेस्टेशंस वर्म इन्फेस्टेशंस, यानी तुम करनयु खूनस टेस्ट करनयु, लकटिस पेशाबस टेस्ट करनाउन, बड़िस पेशाबस टेस्ट करनाउन, बे थायराइड कुन साथ ऑटो इम्यूनिटी हेकान सह थायराइड स्टेटस गस आसन पाई कि थायराइडस क्या यम बेसिक इन्वेस्टिगेशंस करें, बे हेको अख मामूली एंटी एलर्जिक दवा, देन वी प्रोसीड फॉरवर्ड्स। अगर वो वही मज वजह खूनस रिपोर्ट्स रिपोर्ट शाजिया जी जहरा जी अम खुद कर चीज तुम रिपोर्ट्स वो TSH वगैरह वो निमो अत टेस्ट सह कर तो रब्त कायम। दोम सवाल क्या यहां जान? जी और मुझे लिप भी ड्राई हो जाता है हर एक मौसम में। ठीक, उसके लिए आप एक काम कर सकते हैं, लिप वैसलीन्स होती हैं, लिप जेल्स होते हैं, सह अप्लाई करुन। दोम कथ वन बह तुह अगर तुम फ्रिक्वेंट लिप लिकिंग छो करान या होंठों को बार बार लिक कर रहे हैं वो अवॉइड करें, बिल्कुल ड्राई ना रखें और पानी बहुत ज़्यादा पिएं, अपने आप को हाइड्रेटेड रखें, सो वजह तुझे हेकान असित। और इनका और एक सवाल था कि इनकी खाला तिमन एज 39 years एंड शी इज स्टिल हैविंग एक्ने लीजन्स। ये अडल्ट ऑनसेट एक्ने या अगर गोनी के पे सह वन तो परसिस्ट करान, बे थायराइड वनो तुम सह वन अगर 5 वरिस अपोर तो एक्ने नीरान यह अडल्ट ऑनसेट एक्ने या अडल्ट मज अत पन वजूहत हेकान तिमन तो पज हार्मोनल प्रोफाइल बेसिक कर कंडीशन मो वन ब्रो एक पेशेंटन वो PCOS कुन साथ सन वारिया पेशेंट्स तिमन हार्मोनल एबनॉर्मेलिटीज हेकान गसित, सह वुचन बेसिक इन मा सह चीज या थायराइड ये वजूहत वनोमो सह अख वजह या बायोकेमिकल एबनॉर्मेलिटीज तिमो वजह कर एक्सक्लूड कि यमन क्या वो यथ वंस मज तो नीरान। डॉक्टर साहब ये बताइए आपकी अब जो स्किन है, स्किन की बहुत सारी डिजीज़ के हवाले से आपने बात की, आपने समझाया, कॉलर्स को समझाया, नाज़रीन को समझाया, हमें समझाया आपने कि कौन सी डिजीज़ हैं, क्या वजूहात उसके हो सकते हैं और इलाज क्या है, एहतियात क्या है। लेकिन अब इन बीमारियों से हम कैसे बच सकते हैं? ओवरऑल जो स्किन का मैनेजमेंट है तो किस तरह से हमें क्या करना चाहिए आम लोगों को? देखिए स्किन के अगर हम बोलेंगे कि हम अपने आप को बचा कैसे सकते हैं, स्किन डिसऑर्डर्स अगर इस ब्रॉडली वनो या एक्वायर्ड या तो है जो आपकी अंदर से कुछ प्रॉब्लम्स है, जो अंदर से प्रॉब्लम्स है वो तो उभर आएंगी ही। सो उनके लिए आपको जल्द अज जल्द माहिर डॉक्टर साहब को दिखाना चाहिए ताकि हाँ एग्जैक्टली डिले करुन छुन जान क्या
وی ہیو اے فیسلٹی اس اگر اس وچھو ون چھ یہ کشیر مز اس 3 جائن چھ میڈیکل کالج ہر جائے چھ ڈرماٹالوجی ڈپارٹمنٹ رادر دین شوئنگ اٹ ٹو اینی ڈاکٹر بہتر گو اگر یہ پنس یہ جو اس شعبے سے تعلق رکھتے ہیں ان ڈاکٹر صاحب کو دکھائے تو سہ زیادہ ٹائملی انٹروینشن از ویری امپورٹنٹ. دوسرا جو ہوتا ہے ایکوائرڈ جیسے کہ کچھ کنڈیشنز ہیں جس میں جیسے کہ ایکنے یہ واریاہ کامنلی ایوان ٹین ایجز میں کوئی پیشنٹ آتا ہے اس کو ایکنے نکلتا ہے, ان کو ہم بول سکتے ہیں بہت سارے اس کے ریزنز ہو سکتے ہیں. کچھ ایکسٹرنزک فیکٹرز سہ ہیکو اس اوائڈ کریں. وزن چھُنہٕ زیادہ دیون کھسنہٕ کینٛہہ, وزن برابر ہونا چاہیے. یا سم پیپل اپلائی لاٹ آف کاسمیٹکس, سہ چھُنہٕ کرُن کینٛہہ. اسکن کو بریتھ کرنے دیجیے, فریش رکھیں اپنی اسکن کو, بالکل کلین رکھیں اپنی اسکن کو, وہ کر سکتے ہیں. یا واریاہ پیشنٹس چھِ اَسہِ یِوان مس حظ چھُ ژلان نیٖرِتھ, تِمن منٛز چھُ وٕچھُن اتھ ما چھُ کینٛہہ نیوٗٹرِشنل ڈیفیشنسی تمہِ سۭتۍ ما گژھِ کینٛہہ. یا جو ہمارا یہ اسکن کا ڈپارٹمنٹ ہوتا ہے اتھ سۭتۍ چھُ نم تہِ یِوان مس تہِ یِوان. سو اَسہِ چھُ اوور آل وٕچھُن یہ وجہ چھُ تہٕ کیٛاہ چھُ وجہ. تمہِ خٲطرٕ چھُ مےٚ باسان بیسٹ چھُ اگر آپ اپنے ماہر ڈاکٹر صاحب کو دکھائیں جو اس سے بالکل اسی ڈپارٹمنٹ کے ہوتے ہیں, وہ ہم کو بیٹر گائیڈ کر سکتے ہیں رادر دین شوئنگ اٹ مطلب یہ کیا وچھنا آمت کینٛہہ تہٕ درٛاو ژمہِ ہا گژھِ نہٕ کِہیٖنۍ تُلُکھ ٹیوب اکھ تہٕ دے اپلائی ایک بہت ہی امپورٹنٹ بات ایک عام لفظوں میں جو آج کے پروگرام میں آپ نے ہمیں سمجھائی وہ آپ نے یہ کہی کہ کٲشرٮ۪ن لفظن منٛز ونو أسۍ یِتھ کٔنۍ کٲنٛسہِ ہارٹ فیلیر گژھان چھُ یِتھے کٔنۍ چھُ سکن فیلیر گژھان, یعنی سکن تہِ چھُ کٲم کران حظ. سانٮ۪ن ناظریٖنن تانۍ وٲژ یہ کتھ تہِ آز کہ مطلب یُس زن یہ مطلب کیونکہ آپ ماہر ہیں اس کے آپ کو اس حوالے سے نالج ہے تو تتھ متعلق ونو تۄہہِ حظ. وۄنۍ چھُ بیاکھ اکھ سوال اکھ کہ یُس زن تۄہہِ آپ نے کہا کہ کاسمیٹکس کا زیادہ استعمال جو ہے وہ اَسہِ ؤنۍتو یِم صابنن ہٕنٛز بوچھاڑ چھِ یِوان حظ, صابن یہ صابن بچے بھی استعمال کرتے ہیں. اور آپ نے کسی کالر کو بھی بتا دیا کہ کون سی آپ موئسچر یہ وہ کچھ آپ نے بتا دیا مطلب نارملی نارملی صابن استعمال کرنا چاہیے, کیا کرنا چاہیے. ہارش سوپس مطلب یُس تہِ ہارش چیز چھُ کانٛہہ سُہ چھُنہٕ ژمہِ پٮ۪ٹھ استعمال کرُن کینٛہہ. جو سمپل موئسچرائزنگ سوپس چھِ بہٕ وَنہٕ نہٕ کینٛہہ یہ مطلب ہۄ سوپ یہ سوپ جو نرم رکھتی ہے, جیسے کہ کوئی بچہ ہے بچے کو وہی سوپ دینی ہے جو بچے کی اسکن کے لیے بنایا جاتا ہے. أسۍ چھِ تِمن وَنان پی ایچ فرینڈلی سوپس, یعنی جو آپ کی اسکن کے پی ایچ کو ڈسٹرب نہ کرے. سو سوپس چھُ آسان تِم چھِ زیادٕ بہتر روزان. بیاکھ اکھ سوال چھُ یہ کہ یِم زن لۄکٕٹۍ بچہِ چھِ لۄکٹٮ۪ن بچن چھُ یہ تہِ آمُت وٕچھنہٕ کہ مطلب جو ان کا کان ہے کان کے سائڈ میں ان کو چھوٹے چھوٹے کچھ دانے اندر سے نکلتے ہیں, بہت چھوٹے بچے ہوتے ہیں, کسی کو 1 سال میں نکلتا ہے, کسی کو دوسرے سال میں پھر نکلتا ہے. اس کے کیا کارن ہو سکتے ہیں, کیا ریزنز؟ دیکھیے فیاض صاحب اگر کان کے بالکل اندر ڈپینڈ کرتا ہے, اگر کانس نیبر چھُ گژھان دیٹ کمز انڈر آر ڈومین, مگر اگر کانس اندر چھُ گژھان انفیکشن یا پس چھُ آسان تِمن ایگزیکٹلی تتھ چھِ أسۍ مطلب نارملی چھِ لۄکٹٮ۪ن بچن منٛز وٕچھنہٕ یِوان سُہ چھُ آسان اوٹائٹس ہٮ۪کان چھُ انفیکشن ٲسِتھ. اوٹائٹس ہیٚکہِ اندروٗنی تہِ ٲسِتھ, سُہ گوٚو اوٹائٹس میڈیا. وۄنۍ اگر اوٹائٹس اوٹائٹس ایکسٹرنل فرمو ڈاکٹر صاحبہ کہ اگر نیبر کِنۍ چھُ تُہۍ کٔرِوُس علاج, اگر أنٛدٕرۍ کِنۍ چھُ تیٚلہِ چھُ ENT اسپیشلسٹس نِش گژھُن. 1 منٹ ہمارے پاس بچا ہے, 30 سیکنڈ میں ایک میسج ویکسینیشن کے حوالے سے, 30 سیکنڈ میں ایک میسج SOPs کے حوالے سے. بالکل, سب سے پہلے میں بولوں گی ویکسینیشن ہر کسی انسان کے لیے ضروری ہے. ہرڈ امیونٹی اگر اس وائن چھُ کووڈ اٹ ہیز بین ناؤ 1.5 years into کووڈ, ویکسینیشن چھُ اکھ بیسک رِکوائرمنٹ یُس اَسہِ ہرڈ امیونٹی کرِ کریٹ, تمہِ سۭتۍ ہٮ۪کو أسۍ سٲری بٔچِتھ. دوسرا ہے کہ SOPs, امیُک مطلب چھُنہٕ کہ سرکارن کھُلٲو یا لاک ڈاونس منٛز دِژن ڈیل دیٹ وی ڈو ناٹ فالو SOPs. فالوئنگ SOPs از اے بیسک تھنگ. اگر ہم SOPs فالو کریں گے تب ہی جا کر ہم اس وبا سے اپنے آپ کو اپنی سوسائٹی کو بچا سکتے ہیں. ڈاکٹر شازیہ جیلانی صاحبہ آپ کا بہت بہت شکریہ یہاں دوردرشن کیندر سری نگر آنے کے لیے اور ہمیں اپنا قیمتی وقت دینے کے لیے. ناظرین آپ کا بھی بہت بہت شکریہ. آپ کو بتانا چاہیں گے کہ کل ہمارے اسٹوڈیو میں ڈاکٹر یاسر احمد راتھر صاحب جو ریناؤنڈ سائیکیٹرسٹ ہیں اور GMC سے وابستہ ہیں, وہ یہاں پہ موجود رہیں گے اور آپ کے سوالات کا جواب دیں گے. آج کے پروگرام میں اتنا ہی. کل آپ کے ساتھ پھر ملاقات ہوگی. جب تک کے لیے اللہ حافظ.
आप देख रहे हैं डीडी कश्मीर, एहसास कश्मीर का। बाढ़ खतरनाक हो सकती है। बाढ़ के पानी में प्रवेश न करें। यदि आपको करना पड़े तो उपयुक्त जूते पहन के करें। पानी की गहराई को जांचने के लिए छड़ी का उपयोग करें। सेवरेज लाइनों, गटर और नालियों से बचकर चलें। गिरे हुए बिजली के खंभों और तारों से दूर रहें। कीटनाशक का प्रयोग करें। अपने आसपास सफाई रखें तथा बीमारियां न फैलने दें। ताजा पका हुआ भोजन या भुने हुए चने, मूंगफली इत्यादि खाएं। केवल उबला या क्लोरीन युक्त पानी पिएं। पलायन से पूर्व बिजली और गैस के कनेक्शन को बंद कर दें। फर्नीचर और अन्य सामान ऊंचे स्थान पर रख दें। नाली और शौचालय की निकासी मार्ग को बंद कर दें। अपनी आपातकालीन किट अपने साथ अवश्य ले जाएं। यदि आप कहीं फंसे हुए हैं तो हेल्पलाइन नंबर पर संपर्क करें। तैयारी में ही समझदारी। चलन ना जरूर गचती